السلام عليكم ورحمة الله. بونجور مي شيرز امي. كما كتعرفوا السوجي ديال الشخصية في بارتي دو نوتر كوتيديان، يعني هو واحد الجزء من الحياة اليومية ديالنا. كما كنعرفوا جميعا الشخصية انواع، كاين شخصية قوية، كاين شخصية ضعيفة، كاين شخصية الهشة، كاين دونك هناك انواع من الشخصيات. في هاد الفيديو غادي نشوفوا ان شاء الله دي زيكسبرسيون سور لا بيرسوناليتي فورت اي اتراكتيف، يعني سيتادير الشخصية القوية الجذابة. دونك اون فرونسي شنو هما المميزات ديال لا بيرسوناليتي فورت اي اتراكتيف. Ne quittez pas, à tout de suite pour la vidéo. Sympathique. Sympathique veut dire en français qui partage avec les gens leurs souffrances et leurs joies. يعني الإنسان اللي كيتقاسم مع الناس لي سوفرونس هما المآسي أو الأحزان ديالهم ولا الآلام، et leur joie c'est-à-dire الأفراح. تو سامبلومون بالعربية هو الإنسان الودود أو الإنسان اللطيف أو لا حتى الإنسان المتعاطف. داكوغ، دونك السيمباتيك هو الودود، هو المتعاطف، c'est-à-dire qui partage avec les gens leurs souffrances et leurs joies. لو نو إلا بغيتو نعرفوه سي لا سامباتي. كاين بزاف الناس اللي عندهم دو لا سامباتي، وكنقولوا كوم ادجيكتيف كنقولوا شي واحد اللي سامباتيك. الوغ قبل ما نشوفوا ليكزامبل غادي نشوفوا لو فوكابولير اللي غادي نستعملو في شاك اكزامبل. علاش درنا هاد الطريقه؟ باش قبل ما نطيحوا في ليكزامبل نكونوا ديجا عارفين لو فوكابولير اللي غادي نستعملو في ليكزامبل ديالنا باش تدخلنا ليكسبرسيون فيت في للراس ان شاء الله. الوغ في ليكزامبل اللي جاي غادي نشوفوا هاد العباره faire du mal à. faire du mal à quelqu'un ça veut dire تأذيه تضرو. d'accord, faire du mal à quelqu'un. J'espère que vous ne fassiez pas du mal à quelqu'un. Le mot tout le monde يعني الجميع et le verbe pouvoir. pouvoir ça veut dire تقدر أو تستطيع، بمعنى كما إلا بغينا نصرفوه غادي نقول je peux, tu peux, il peut, nous pouvons, vous pouvez, pardon, ils peuvent. Deux نشوفوا l'exemple. Tu es toujours sympathique avec les gens qui t'ont fait du mal. Tu es toujours sympathique avec les gens qui t'ont fait du mal. Ça veut dire que أنت دائما لطيف أو ظريف مع الأشخاص الذين آذوك، اللي داروا لك qui t'ont fait du mal، الذين آذوك. Je savais que Amine avait un côté sympathique. Je savais, c'est le verbe savoir à l'imparfait. كنت عارف. Je savais que Amine avait un côté sympathique. كنت أعرف أن أمين لديه جانب ودود أو جانب لطيف أو جانب متعاطف. Oui, c'est Amine. Je suis toujours sympathique avec tout le monde. Oui, je suis toujours sympathique avec tout le monde. Et la sympathie, bien sûr, elle fait partie de la personnalité non seulement forte, mais c'est de la personnalité très très forte. Alors soyez sympathique avec les gens. Donc, oui, je suis toujours sympathique avec tout le monde. بمعنى نعم أنا دائما ودود مع الجميع. Le mot numéro 2 هو واحد l'adjectif qui qualifie la personnalité forte. Le mot accueillant. Accueillant, ça veut dire c'est le fait d'accueillir, d'accord, et de recevoir. L'accueil, l'istiqbal, d'accord, c'est le fait باش كتستقبل surtout d'une manière chaleureuse بواحد الشكل دافئ وبواحد الشكل حار. donc accueillant كتعني مضياف، quelqu'un qui aime accueillir les gens، اللي كيبغي يستقبل الناس. le nom c'est l'accueil. alors كما شفنا نشوفوا quelques vocabulaires et quelques expressions قبل ما ندوزو l'exemple. premier mot respecter، يحترم. respecter، يحترم. Je vous conseille de respecter les gens.
Je vous conseille de respecter les gens qui sont plus âgés que vous. Je vous conseille de respecter vos parents, vos amis, vos proches. الأقارب. Un deuxième mot, énormément. كثيرا, ça veut dire beaucoup. أو إلى حد بعيد. Énormément, كتعني إما كثيرا وإما إلى حد بعيد. بالفرنسية un synonyme, c'est هي beaucoup. Exemple, il est très accueillant, c'est pourquoi ses amis le respectent énormément. Je répète, il est très accueillant, c'est pourquoi ses amis le respectent énormément. C'est pourquoi كتعني داكشي علاش لهذا السبب لذلك. D'accord, il est très accueillant لذلك, c'est pourquoi ses amis le respectent énormément. إنه مضياف جدا لهذا ولهذا يحترمه أصدقاؤه كثيرا. Le féminin ديال accueillant هو accueillante. accueillante. بالنسبة لسامباتيك اللي شفنا قبل كما لو ماسكولين كما لو فيمينا كنقولوا اون في سامباتيك ونقولوا ان غارسون سامباتيك ولا ان فام باردون اون فام سامباتيك ان هوم سامباتيك. لو سينونيم هو hospitalier. j'aime l'hospitalité هو كرم الضيافة. ناخذ un exemple. Mon neveu est très accueillant. Le neveu هو إما ولد خويا ولا ولد أختي. Mon neveu est très accueillant. أنا غادي ناخدو ابن أخي مضياف جدا. ابن أخي مضياف جدا أو مضياف للغاية. D'accord? Très bien. Passons للخاصية أو الميزة الثالثة d'une personnalité forte. دابا غادي نشوفو troisième caractéristique d'une personnalité forte. أو لا غادي نشوفو le quatrième trait. كنقول حتى trait d'une personnalité forte. Serviable, ça veut dire qui aime rendre service aux autres avec plaisir. شي واحد اللي كيبغي يقضي الأغراض ديال الآخرين rendre service, d'accord, aux autres بأي طريقة avec plaisir وهو فرحان. alors tout simplement بالعربية هو الإنسان الخدوم. d'accord, هو الإنسان الخدوم. donc هنايا pardon, comme vous le voyez هاد qui aime هاد rendre service. نقول par exemple أنا j'aime rendre service aux gens. حتى أنت tu dois aimer rendre service aux gens. c'est bien de rendre service aux gens bien aux autres. عندنا هذه خاصية جد قوية في الشخصية الإنسان القوية. d'accord. alors قبل ما ندوزو le vocabulaire, le nom ديال اللي يجيني من serviable هو la serviabilité. الإنسان اللي فيه la serviabilité اللي عنده la serviabilité c'est quelqu'un qui a une personnalité très forte. alors les mots اللي غادي نشوفو une expression واحد le mot. alors le mot c'est le verbe. قبل ما ندوزو l'exemple, hésiter ça veut dire كيتردد. هو شاف ما كيلزمش يدير شي حاجة بالزربة صافي. donner un coup de main هي كما كنقولوا بالعربي كتمد يد المساعدة أو لا tout simplement c'est aider. العبارة كلها كتعني aider. donner un coup de main كتعني aider. نشوفوا l'exemple. أحمد n'hésite jamais لا يتردد أبدا لمد à donner un coup de main. d'accord, في مد يد المساعدة aux autres للآخرين. إذن il est très serviable. donc il est très serviable. لا يتردد أحمد في مد يد المساعدة للآخرين إنه خدوم جدا. je vous demande pardon, je suis un petit peu enrhumé. ça veut dire فيا شوية الرواح. طلب ربي الله يحفظنا من هاد العشب اللي كاين دابا. donc Ahmed, je reprends l'exemple. Ahmed n'hésite jamais à donner un coup de main aux autres. il est très serviable. ma mère
ma mère est serviable. Elle donne toujours un coup de main. Vous voyez, un coup de main, دايما كتردد ليا هنايا. Un coup de main, ça veut dire c'est aider. Donner un coup de main au voisin. نقدر نقول ma mère est serviable. Il aide toujours les voisins. أما أنا donner un coup de main كنقولوا au voisin. Ou là, donner un coup de main, par exemple, à vos amis. Donner un coup de main, par exemple, à un vieil homme, à une vieille dame. Donc, je vous encourage à toujours donner un coup de main aux gens qui le nécessitent. والدتي الترجمة بالعربية بالنسبة للناس اللي عندهم مشكل في الفرنسية. ما مير سيرفيابل فهي تمد يد المساعدة للجيران دائما. ما مير سيرفيابل سيرفيابل. Elle donne toujours un coup de main aux voisins. Le trait numéro 4 أو لا الميزة الرابعة quatrième caractéristique de la personnalité forte بالفرنسية وهو الإنسان موديست. شكون هو لو موديست؟ غادي تعجبكم هاد الصفة سيغمون. الموديست وهو سي كيلكان كي سامبل بسيط اي سون زورغوي. هاد لورغوي كتعني العجرفة، نطلبو ربي يعيدنا منها. داكوغ. الإنسان لورغويو هو كيما نقولو سي كيلكان كي سو او دوسو دي زوتر، دايما كيبغي يبان عالي على الناس الآخرين، كيبغي يبان الفوق. سي سا لورغوي، هو العجرفة. ولورغويو هو المتعجرف، اورغويو. الوغ الضد ديال هاد لورغويو سي الإنسان السامبل، هو لو موديست، يعني المتواضع. لو نون اللي كيجيني من موديست هو لا موديستي، التواضع. لو كونتري ديالها سي لورغوي، العجرفة. مي لا موديستي هي لا موديستي سي التواضع. الوغ كما القاعدة، قبل ما نشوفو ليكزامبل نشوفو الفوكابولير اللي غادي نستعملو في ليكزامبل. غادي نشوف لو مو ان سول مو اللي هو حميم، صديق حميم، un ami intime. Ça veut dire c'est ton ami préféré. Exemple, mon ami intime est une personne très modeste. دي الإشارة هاد une personne راه ماشي فيمينا باسكو هنا ندير ماسكول، حيت une personne كنقصدو بها الشخص، راه ماشي مؤنثة هنا، راه سي با فيمينا، سي با دو فيمينا. دونك mon ami intime est une personne très modeste. Mon ami intime، الصديق الحميم ديالي هو واحد الشخص متواضع جدا، il est très modeste. شوفوا un autre exemple. Il vient d'une famille modeste. alors نقدر نقولوا جاي من عائلة متواضعة، أو لا باللغة العربية كنقولوا ينحدر من عائلة متواضعة. d'accord. Il vient d'une famille modeste. Exemple suivant. Son père touche une modeste retraite. Son père touche une modeste retraite. هنا كما كتشوفوا توشي، لو فيرب توشي يعني هو اللمس، تلمس شي حاجة. ولكن هنا في هذا الكونتكست هذا، في هذا السياق، ما كتعنيش كتلمس، ولكن كتعني كيشد. داكوغ. كيتقاضى واحد صالير ولا تقاعد جد متواضع. داكوغ. لا روتريت هو التقاعد. دونك son père touche une modeste retraite. Je reprends. Son père touche une modeste retraite. Le mot numéro 4, c'est timide. Alors le timide, c'est quelqu'un qui manque d'audace, d'accord, dans ses relations sociales, ou là dans ses rapports sociaux. L'audace شنو هي الجرأة. كاين لو كوراج، الشجاعة، وكاين شي حاجة اللي ان بو بلوس اللي هي l'audace وهي الجرأة. سي واحد كي توجور ان بتي بو واحد شي حاجة زايدة شوية على لو كوراج، كي مونك دوداس. هادي كي مونك هو الذي يفتقد إلى لوداس، الذي يفتقد إلى الجرأة في علاقته الاجتماعية. تو سامبلومون هو الإنسان الخجول. دونك لو تيميد سي سولوي كي مونك دوداس، كي نا با لوداس، كي اللي ما عندوش جرأة
فين؟ في العلاقات الاجتماعية ديالو، في لي غولاسيون سوسيال ديالو، أولا نقول في لي رابور سوسيو. لي رابور سوسيو. دونك لو نون اللي كيجيني من تيميد سي لا تيميديتي. لا تيميديتي. الوغ ندوزو ليكزومبل، ولكن قبل ما نشوفو ليكزومبل غادي نشوفو ان مو اللي غادي نستعملوه في ليكزومبل، نبغيكم حتى هو تفهموه. لو مو ديفو. ديفو كيعني عيب أو نقص. عيب أو نقص. شوفوا l'exemple. Tu es timide, ce n'est pas un défaut. Tu es timide, ce n'est pas un défaut. C'est-à-dire انت يا حشومي أو لا خجول، c'est pas un défaut، ماشي خطأ، ماشي عيب، ليس خطأ وليس عيبا. Exemple numéro 2. Il devient très timide quand il parle de son passé. Il devient très timide quand il parle de son passé. Il devient كيرجع très timide، كيرجع حشومي بزاف، d'accord, quand il parle de son passé. من كيهضر على لو باسي ديالو، على الماضي ديالو، d'accord. إذن كيحس بالخجل من يتحدث على لو باسي ديالو، على الماضي ديالو. نشوف un autre exemple. Elle est timide, elle aime rester seule. Elle est timide. إنها خجولة، سيدة خجولة. Donc, elle aime، تفضل ولا elle préfère rester seule، كتبغي تبقى بوحديتها. خجولة، غالبا من الإنسان الخجول ما كيفضلش المواجهة مع الآخرين وكي يبغي يكون. هنا لا تيميديتي كتقدر تكون من الصفات ديال شخصية قوية، وتقدر تكون من الصفات اللي دي فوا كتخلق مشكل للإنسان، سورتو في الحياة العملية ديالو. إذا مادام الإنسان كيتصرف بواحد الشكل صحيح وبواحد الشكل ما كيضرش الآخرين، c'est-à-dire il ne fait pas de mal, d'accord, aux autres. دونك بالنسبة ليا لا تيميديتي اون برانسيب مزيان تكون في الإنسان، ولكن تكون ان بتي بو موديفيي اون فونكسيون دي سيركونستانس. كاتريام مو كونفيون. لو كونفيون شكون هو؟ لو كونفيون هو شي واحد كي كونفيونس اون سوا او اون اون اوتر بيرسون. اما عنده الثقه في نفسه، ممكن عنده الثقه في نفسه زايده شويه، هذا كيبقى كيرجع ان ديفو، ما كيبقى شي ان تري دو لا بيرسوناليتي فورت. اما كتكون عندك لا كونفيونس اون سوا، ستادير في راسك، ولا في شي شخص اخر اون اون اوتر بيرسون. و دي فوا لو كونفيون كيقدر يكون هو الانسان لو نايف. لو نايف en fonction des circonstances, en fonction des contextes. شي مرة تكون مزيانة، تكون من الشخصية القوية، وشي مرة تكون من الشخصية الضعيفة. الوغ هذه مسألة شوية خصها صحاب علم النفس، غادي ندوزو. على كل حال كونفيون ناخدو على اساس بلي هو الانسان اللي واثق في نفسه، ولا الانسان اللي كيوثق في شي شخص اخر. دونك سي لو نون سي لا كونفيونس. كتعرفوا هاد لو نون سي لا كونفيونس. Il y a un proverbe qui dit faire confiance c'est bien, ne pas faire confiance c'est mieux. Je reprends. Faire confiance c'est bien, ne pas faire confiance c'est mieux. يعني ندير الثقة مزيان، ما نديرهاش أفضل. Alors, réaction. شوفوا الفوكابيولا قبل ما ندوزو للإكزامبل. عندنا réaction، d'accord، وهي ردة الفعل، d'accord. La réaction. شوفوا l'exemple. Je suis confiante que vous comprendrez ma réaction. Je suis confiante que vous comprendrez ma réaction. أنا واثقة باللي غادي تفهم ردة الفعل ديالي. أنا متأكدة كما كنقولوا، ولا je suis assuré، ولا je suis certain باللي غادي تفهم، ولا غادي تفهم لا réaction ديالي. نقدر نقول que tu vas par exemple que vous comprendrez ma réaction، ردة الفعل، أو لا décision par exemple، أو لا l'attitude. la décision هي القرار، le mot décision، أو لا attitude اللي هي الموقف. مثلا je suis confiante que vous comprendrez mon attitude. Mon attitude. أو لا je suis confiante que vous comprendrez ma décision. Autre exemple. Il était toujours confiant en son avenir.
il était toujours confiant en son avenir. دونك هذا كانت عنده الثقة في المستقبل ديالو. كان دائما واثقا بمستقبله. ونقدر نقول un exemple tout simplement مثلا غير pour consolider un petit peu et se faire inculquer هاد les informations اللي كنشوفو من la personnalité. L'entraîneur est confiant que son équipe gagnera le match. يعني l'entraîneur il est assuré, il est certain que l'équipe ديالو va gagner le match. نتمنوا حنايا ان شاء الله اولا on est presque confiant لان عندنا confiance ان شاء الله في الله سبحانه وتعالى qu'on va ان شاء الله gagner هذا le match contre le coronavirus. Alors dernier exemple, tu es trop confiant, le jeu n'est pas encore terminé. Tu es toujours ou plutôt tu es trop confiant. أنت جد واثق من نفسك. Le jeu, اللعبة n'est pas encore terminé. اللعبة لم تنتهي بعد. إلى أن الفيديو ديالنا كنقول لكم انتهى وبلا ما نطول عليكم. ميرسي افو توس. حتى نشوفوا إن شاء الله دوطخ إكسبريسيون في الفيديو بروشان في الجزء الثاني. غادي نشوفوا لي كاركتيرستيك كاملين ان شاء الله ديال لا بيرسوناليتي فورت. نتمنى نكونوا فدناكم. ما تنساوش تدعمونا بالاشتراك ديالكم وتفعيل الجرس ودير لنا واحد لو بوس بلو سيل فو بلاي. ميرسي افو توس. حتى نتلاقاو المره الجايه ان شاء الله.